या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियामु कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। कुरान शरीफी तर्जुमा पो गति आबा अजदादी स्कत पे का दिक्कत बुया है। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद व अज्जिल फरजहा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ुल इन कानत लकुमुद्दारुल आखिरतु इंदल्लाहि खालिसतम मिन दूनिन्नासि फतमन्नउल मौत इन कुंतुम स्वादिक़ीन। खुदावंद मुतआल यक़ुस ज़ाहिरन पैगम्बर अकरम खिताब में पैगम्बर अकरम yang iskasal mulkha di yahud ponla इन कानत लकुमुद्दारुल आखिरतु इंदल्लाह। चूंकि यहूद पोनला दावा में न मांगो यहूद भी दावा को ने चिक्यू इन खुंतंग खुदावंद मुतआल यक़बी शीतिया सेस्पा तमाम गमा बसी क़यामती खुदाए सवाब ना मकाम ना जन्नत ना नियामत गमा मखसूस खुंती शेषा साइर उम्मत लमा नगनग बचा यहूद भी खुल्कियात चिक्दुइन देखा गया कोई तरफ ला इशारा बेत पैगंबर ला खुदा से खिताब बेत लेंगी पैगंबर yang ismol kwan yahud ponla agar kintazarat in kanat lakum ad-darul akhiratu akhirat dar को यानी बहेश दियो फकत मखसूस किंती फरीज इंजर दावा बेत अगर दुका तो इन्ना इनकान लकुमुद्दारुल आखिरतु आखिरत दे दार कुन बहश्त बरीन महल करामत युंगामा मखसूस खिंती का तो इन्ना इंदल्लाह खुदावंद मुतआल यक़बी शीतिया दियो मखसूस इन खिंती फरीज खालिसतन खिंता चा इन्ना दी दावा बुका तो खिंतज बेदना मिन दूनिन्नास इसाइल मिन लमी थोपचा इन ल बहश हक मिछाचा बहस गामा खुंती शेषा दु यहूद पी दावा पैगंबर ला कसम मोल दुका तो इन्ना यरस ख्वा जवाब कसम मोल निदु इन्ना फतमन्नउल मौत इन कुंतुम सादिक़ीन। खिंतेज आरजू बार वशिंग शिक सम से मौत लब शिक जरे चिया खिंती दावा पे खिंतांग स्वादिक़ इन नकतो चिया चूंकि अगर खिंता ए क़यामत नंग पे ज़मानत हफ्ज़ो दिन सो मखसूस खिंती फरीज़ जरे क़यामत बहश्त दे नियामत उन दी दुनिया का तो स्पेस पे का तो बना काबिल स्पेस पे मिन बल्कि दिमा जिंदान सुगजोत छान हर आकिल इस नियामत या छायोत पोला गंग्योस बचिन दी दुनिया पे ज़हमत योत बाला योत ताब योत बस खिंतेज मोती तमन्ना बोल जोख्स में एक खिंती राहती जगह का बहश यानुक चिकिंता चा इन लोग खिंता चा इन दे नियामत दार आखिरत पे छायोत भी दु तमन्ना बोल निदी तमन्ना का तो बना खिंती दावा पे खिंता सीधी इन स्वादिक़ इन साबित सोंदु का तो मैं न खिंतेस यहाँ हीला बसे ज़बानी का ज़रिए बिस पर एक सोंसे फतमन्नउल मौत खिंतेस मौत तमन्ना बोस इन कुंतुम सादिक़ीन अगर खिंती दावा पे खिंता सादिक़ इन यानी खिंता वाक़अन तौरात yang जन्नत मखसूस खिंती इन ज़रिए का तो खिंता तादिया सोंजुदना yang सुआ min खालिसतन लक min दूनिन नास दुका तो इन्ना तमन्नउल मौत इन कुंतुम सादिक़ीन। खुदास कसल मलित अम्मा यहूद पी बातिन स्मिंग पे योद पी दे मुज़मरात गंगमा खुदावंद मुतआल यक़बुस क्रोले फिंग से खबर तंगे कसल मलित वलन यतमन्नउन्नहु अबदन बिमा क़द्दमत ऐदीहिम। अम्मा यारेल्तोस दी यहूद पोनीस दु तो लास का तो बसयोत बिमा क़द्दमत ऐदीहिम दिल्ला सुनी नतीजा पो खुंता यकीन यो क़यामत ला जहन्नम yang खुन खर्चिन ज़रे दुन ला कोई सी बसयोत दिका हर पैगंबर इलाही तकज़ीब बचा ईसा कुरान तकज़ीब मूसा कुरान तकज़ीब
پیغمبر فیق به علائم گام تورات یعنی نخونست تحریف بسه ده قضایا کن گام زده دیون دو چوس گناه کتو این چهو گناه کتو کی تکذیب رسالت چوسون توحید یعنی شرک آلوس برات آمد چوسون دیون بخشش میشه گناهین خواه یقین یود نتان دی دنیا بگشانه این فقط جهنم نتان یود زره چانه خداست کسان مولد ولن یتمنونه خویز آرزو اصلا بچمن لن یتمنونه اصلا آرزو بچمن یهود پونیز چی هودی موت بی چه؟ چونکه بما قدمت ایدیهم سنال کنتی لقبی که کسب بسه غنی عمل کتوسنا کالیود انبیاء خچک شهید بسمت موسی بن عمران کتاب بیان خویز تحریب بسه خاتم النبیین علامت کنسکیاله امت زلالت یا تانسه بخشیش میسه گناه کتوسنا کالیود کلبان کنتی وجدان پزرد این نتان بهش چی بهش جهنم خالدین فیها چچین زربه کخوان پتا یود بیان خویز جو بسان دیگو دنیا پیگا باز هم لوشک سمسه ابدا موتی تمنا بچا من چیه بچا من آیا پینگ اشاره بده بیما قدمت ایدیهم چونکه دون لقباسی که هنتز گناه کتو معصویت کتو سنن لا کلیود ده معصویت و نستازان از دلوق پتخوبت زربی خطر یعنی نوگ اصلا تمنا بچا من گناه کلنگت اشاره بزده والله علیم بالظالمین خدای ذات متعالی فیقبل علم یاد ظالمون از خوی باطن بیان چی فکر سیک بید چی عمل کت خوینز بین یاد چی خوینز بیان نیات شون کت یاد خب بالاخره دیون دامی که خدای ذات بل علم یاد پس یهود پی باطن پشتش کرل زیست کشل بس هم کنم مثلا ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا پیغمبر لا خبر تنگد خدا سیز کسل مولد لنگی حبیب یارا حتما پتا چچین استخصفا چچین یارا توپا چچین هم دی یهود پون دیون أحرص الناس على حياة تمام امت تمام میون تمام مخلوقات تمام انسان بشر گنگ بس دی دنیای زندگی کی ناچی زندگی نم قدی طرف له سخت میلیون شدت میلیون احراس یود حریص یود کیمو کنس مینار مانگو جخص یود ده حیات دنیا پی طرف له دنيا طائفة يودين إسكات صوصة صوصة طائفة بسوين ومن الذين أشركوا مشركين ونعدي أتعرفوا يدكي دنيا حياة ولا سخط دوسنا محبة جقن وسخط جا چونكي مشركين ولا مسلمة كم مشركين كوين نظرية بمعنى آخرت بيوم يان يود مت بيوم چيود نيود ديانوت هم ياك دوج جقن مثلا دیا مشرکین نتوخسا تو دی یهود پون لان دوش جگنی کوی نانگوس بیان دی دنیا دی جامعه زندگی ولچیا چونکی پتا ہے مثلا میکوان نوریک چاچا منظر بهت بخونید در بدر ماموس هذا کسان مولد ولا تجدنهم پیغمبر یاران توپ باشین یاران تخفا چاچین هم یهود پون احرس الناس میگم ما بسی محبت تجخن حریص بکن لیکن سینگر مقام مجکن اینچی کا على حیاتین دی زودیا معمولی دی دنیای زندگی کا شیء سخت سرکنی و دون یان طایفه و من الذين اشركوا دون طایفه بگم ابتدای کنه مشرکینا موحدین منا هی خودون دون چی بچین یود دی طایفه نیسکاس یود احدهم لو يعمر 1000 سنه كويس مين بيان محبت جاكتين ودا يا ودو يعني محبت أرزو دوس محبت جاكتين كويس كوينا قار ريونيس أحدهم كوينا قار فردز لو يعمر 1000 سنة أحبا نتي عمر كل أسطن تيجي نتيك دوبا سنسي يعني طول عمر أرزو جاكتين ديو زين كوان دي طول عمر بيانو فتنة فساد معصيات مهلات تكون ديان قسم ران مبد يهود نصارى وغيرها ومشركين قامت هذا محبة جغد الدنيا عمر بلا
كسل مولد وما هو بمزحزحه من العذاب أن يعمر يعني وما هو لضرب من كي دي هو زميرشان لعل تفسير أن يعمر يعني دي عمر من مچچسبو الفسنه شاید بو عمر دارا شاید بو بمزحزحه زحزح به معنی بعدين قرآن يعني كان زحزح ينسيد هي فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز قرآن يعمل سمان ماضي كلمة ينسيد فمن زحزح عن النار قاسو چی بعید لزنکتو جهنمنا و داخل چنه بهش یعنو فقط فازی پس دیانو گان زحزحه بودی زوغا ترجمه بازده لو يعمر الف سنه وما هو دي عمر الف سنه چچسبو عمر ما چچسبو بمزحزحه دي يهود يا مشركين لا بعید بکن من دور بکن من عذاب الهی شدیدن ان يعمر دي عمر طول چچسبو دیوز تب مثلا معصیت معمول دنچین دیانو تب عذاب شدید چچین عذاب نجدا بچه من والله بصیر بما يعملون ذات الهی فقبله بصیرت و آگاه و علم خدا لکنز به فعل عملون لطامت قبایح کنز بید مشرکین نشتی قبایح عملون بید یهود پونشتی قبایح عملون بید دیگه کتابون تکذیب با ایک نبی پوی که ایراد با دیگه ده نبی پوی که دیگه پیغمبر پول عزیت با دیوتی کوین که معصیت دنی والله بصیر بما قل من كان عدوا لله عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه داستان چیگیان قضیه چیگدو این سکی یهود پونیز مختلف بهانه کنس رسول اعظم شخص دعوت بهانه اسلامی طرف لا یهود بون مواجه جزنا یا یهود پوندیا قدیم یهود پونی نسل لوزده یکی از بهانه یهود یعنی چیگدو این من سو کنزر سو پیغمبر لا یاری که قرآن پو جبرائیل امین نازل بسو دی فرق نچه یاری که ایمان کنم میکائیل است که تو شانس بینه نچه ایمان کنم چه؟ چونکه دی جبرائیل خچن یاد سرسول یاد کو ملیک عذاب این کو نچه تیگ مید کو نچه دشمن این یهود مندی طریقه تعبیر بات سو چه؟ قضیه گذشته مثلا ده امت بیکده امتون عذاب نازل بزنه مثلا جبرائیل واسطی که نازل سون خود ده توری ری کنه حسه چت کنسه کوین گوی کنه کن بجبرائیل این مثلا لحاظا بهانه چی کنید دیو بسو خب یعنی که وحی نازل بکن بود جبرائیل کنزین تو خب دی فرض نچت ایمان کم مبید میکائیل کنس بین نه کنچت بین چیه میکائیل دو تو رحم چند شریشته کن کز روزی کرل بد کز تدکرگمو چجوب بد دی جبرائیل چیز سناری نه سرسر این نچان نه جبرائیل دیگ پمید و جبرائیل نچی دشمن این زیر تعبیر بسو دی آیه شریفه بین اوده قضیه پول اشاره دور رد بس کسل مولده قول لنگی حبیب یارز کنگا جواب تون دیون لا من کان عدوا لجبریل گاسو چیز عداوت نبوغش جغتو جناب جبرائیل امین فیق پولا اگر دو کتو جغنا فإنه نزله على قلبك فإنه الشأن بدوين دي جبرائيل بوس كوي واسطي كا قرآن نوحي بو نازل بزيري قلب مبارك بك دوام بإذن الله خدا وند عالم إذن تاس جبرائيل لدي وحي بو پیغمبر قلب مبارك كير زي كونستانس دي وحي بو دي قرآن بو دو سوس خصوصیت یاد که مصدق لما بین یدیه یاران بس قبول دون لا یکنی انبیاء کنی کتاب پلا تصدیق و امضا بکن بودی قرآن پوین سوال مسون مصدق لما بین یدیه یاران بس اسنان لا بی کتب کن لا دونیان و هدا دی قرآن پو هادی امدین دوز امال نستنچین خدای طرف لا توحیدی طرف لا نبوت شکچین امامت شکچین تمام اصول اعتقاداتونی طرف لا قرآن هدایت بچین
و بشرا للمؤمنین دی قرآن پورگس کدنا مبارک نه برکت کیون کن این مؤمنونی فرز بگس کد کیون کن بشارت کیون کنین کیون منا پس گاسو چیز داره من کان عدو لله گاسو چیز عداوت جب تسنین یعنی یهود بون لذرت گاسو چیز عداوت جب تسنین خدا لا چیک و ملائکه دی خدای ساما دی ملائکه سغا ملائکه گاما خدای حکمی که دول کن عباد صالحین این دون لا عداوت کا تو جغنا و دون و رسوله خدای طرفنا نازل سومی پیغمبرون یعنی کنتز پیغمبرون نسبت لگا پیغمبر چیز نہیں گا پیغمبر چیز نسبت لگا تو کنتز یعنی کن جغنا عداوت کا تو جغنا و دون خصوصا و جبریل جناب جبرائیل امین لکا تو کنتز عداوت نکن کا تو جغنا و میکالی فیق بول جغنا کی ملک مقرب اندیون دو کا تو جغنا فإن الله عدو للکافرین پس خدای فیق باندی کنه خدا دشمن لبین جن خدا دشمن این سی دشمن این کفار مشرکین سغی گا حق عینات بخن پی دشمن این خدا این منه خداوند عالمی ذل سزانا جزانا عقاب بس من خود تاچا مسونه ولقد انزلنا الیک آیات بینات ولقد انزلنا الیک آیات بینات وما یکفر بها الا الفاسقون چھت نگیم بو یقین نگیم بو ترچت نگیم بو خدای ذات متعال انزلنا الیکا یعنی طرفلا نازل بس پیغمبر لخطاب چی آیات بینات دو تو معجزات آیات کا تو کی دو بین روشن روشنایی تنکن ان مردم ہدایت طرفلا ظلمات جہل دی تاریکی پو برطرف و رفع بے معجزات کا تو یرانش از دے بس قرآن مبین وسائل معجزات انبیاء پیغمبری وما یکفر بها دی آیات کی روشنی تنکھنی آیاتینا ظلمات شرک و کفر و وهم و شک نجات تنگ میں آیاتینا اودوز بس دیکا کفر بچمن دیکا گوبگل بچمن الا فاسق انسان نزمت پا فسق چین شریعت قانون بین سے چھا گا چیشی قانون پیو چخ سے بین سے چھا فاسق چیز لین چونکہ احکام الہی کن چخ سے بین چھا فاسق سو یا لا فاسقون الا الفاسقین وما یکفر بها الا الفاسقون او كلما عاهدوا احدا نبذه فريق منهم دیگر لبنه یهود پونیان مزمت صفت چیا اشاره بید آیا دیا در پومه کنتز گا وعده گا حج کنتی کنا انبیاء کو نظریه کا خداز گا میثاق لنا کنت چوک چاک سے فانسنا کنتی کا اهل لنچا دی لاس وزر دو چاک دو ضربه دو چاک دو چاک دی احدون گاما نبذه فريق منهم کنتیانا بعض فریق از اهل الهی کن گاما پانس اسکور فانسنا نبذه یعنی فانسنا اسکور یا حد بگردول مدول پانس دیون کندامینا انت دیوما بس احل دیو بس انا بعد يعني كون كنا يقرا له او كلما عاهد واحدا او دي تربو منك انت زغا احد دي يهود بونيز عاهد كون احد بو سون دسه بس خدا نه دسه بس انبياء نه سونغا اولياء كون بارم كون تعهد بنا بس رجعنا دول مدول با نبذه فريق منهم كنتي انا فريق جزو شخص فانستانس و تمام انبیاء کتب کنن مخصوصا تورات تعهد سون زیاد بین پیغمبر نه پیغمبر وسیع و امیر المؤمنین لا قبول با کوین ولایت بلا تسلیم سون سے کوین کا ایمان کیوں مزره قالوا اقررنا زر كنت اعتراف بس یاد بین مثلا فريق بل اكثرهم لا يؤمنون بل اکثر دیکھنتا یهود پونیز اکثرش ایمان و تصدیق و ایمان قلبی کنس کن من دی احد کنی که یا اولیاء کنی دعوت کنی ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون
و زمانی که جاءهم کوین خدمت لا یونس یهود بونی طرف لا یونس سو یونس رسول پیغمبر کتو یونس من عند الله خدای چخنا دی پیغمبر بوز مصدق لما معهم کنتان این باید بیده کتاب پولا تصدیق بندیود سو خب مسلم پیغمبر فیقبی به اسات یعنو یارلتوز پیغمبر فیقبی دی کتاب مبین قرآن یارلتوز امام سابقی انبیاء کن موسی عیسی بدون سلیمان پا تصدیق بید مصدق لما معهم دیو یونا دیوت پا هم منا چی بس دی یهود بی علماء کن لرتخفصون دیوز حق زیرینو دیو نبی انسو دیوز نتی کتاب پلا تصدیق بینو زر با شسنا نبذ فريق من الذين اوتوا الكتاب يعني اهل كتاب كن فريق تبينسه يهود نصارى دون اهل كتابين اهل كتاب كن لخوا كنتي كتاب كن دي پیغمبر پوي علامه سيسه دي پیغمبر بو ديانو انسو دي پیغمبر بو نتي كتاب لا تصديق بين زير بو شوت بنا دي فريق كسيبس سكور فهمسه دانس چی کتاب الله خدای کتاب کو یعنی تورات انجیل واقع اس کو رفانس من شو تنچی اتا تقسیم فانس تنز یعنی دیگر مدوس وراء ظهورهم يعني كن درجة بفانس كأنهم لا يعلمون گویا علم یوتنچی علم مت بالجاهل نتول بس كن دا علم یوتی کتابونی اندی پیغمبر علامات پرسی سدو کوئی فیق بی واسی علامات پرسی سدو زره دی چوت بچی کنتی کتاب پوده تورات و انجیل و نرگیا بفانس دی کوئی علماء کنیز یهود نصارا بی عالم کنیز رهبانیت سغیز راهب سغیز كأنهم لا يعلمون گویا خوان اصلا علم مت بنتوخ بس هذا خوان مذمت. اللهم صل على محمد وآل محمد وعجل